اخويا منعم السلام عليكم. سعيز خان غطاس خاص كيزان ديت فكان خاصك غيد السرم الطاس نسع الله قن مرقا انقاتي ذيك لوب بني عاود خمي غير زم ساكوا السرم مره يسحبنا الورد صحاب الرياضه يخصنا نخص فرحم كوره موان تفرو زوم زيلانتينا تواري كومباتيسني لا بدن لكن بوكسين لا بوكس لا والو قوات تقمسه ما مسمسه يخص مون من الجمعيه مون قنفوس قفوس سمع وانم صدهم دنا النظر قيام دوار تغاوم كلوب باش يزهز النظر يزهز كره موان تفروز كيز بارتي دار خوالو تواري غوالو قا ما مسمسه قم الكوراز بريبارامي حرام نعاود حرامي خصها ترينام تهلم ذي المدربين نوم حسب مسنا من الوالدين نوم فهمت ذي النكني غيس قاعد نصع الله. ايوا السلام عليكم. Je me présente, je m'appelle Mohamed Isbé, le fils à Selem, le boxeur. On s'entraîne depuis tout petit, depuis l'âge de 6 ans. On s'entraîne à la boxe anglaise. Et alhamdoulilah, on boxe toujours. Et malgré le confinement, malgré le corona, on est tous dehors et on lâche pas la boxe. Et surtout, on lâche pas notre père. C'est un peu tous notre père qui nous entraîne. On l'aime beaucoup. Machallah, c'est lui qui nous a formés depuis tout petit. Et alhamdoulilah, on est content d'être avec lui. Et je passe un grand salam à Sahabi Barakam Tchaïno, Sahab Nada, Imazir Nar, Houssima Erifiyin, Khanrakium. وما يدور فوق ذي المغرب قول فوق ذي عام 90 دانيتا توغا غاري لا صال براقن سلام معروف توغا تسند غاري دي مريت ذي بلين صار ذي النظور بزغنغان دعرين السيخ توغا غاري ذي لا صال نص العمار اول لا صال نيكان ديت براقن نص العمار وسيغ دلا فرنسا نعم سيدي وفوق كي حراما اللي احتراف بروفيسيونالي تكوينات ومن بعد ذانيتا الحمد لله عاونا يا ربي الورغ ذانيتا احسن لانترينور ذانيتا كاع ضغط 4 الشامبيونات دي موند كاع ضغط ستيف فالونس شامبيون دي موند كينغ بوكسين قيت كينغ بوكسين يفسن دي زارن فوق تقغس يفسن كاع ضغط عزيز رقيق شامبيون دي موند شامبيون دافريق كاع ضغط قناه زكريا عاود تضيق البيضاء عاود قيت جروبا يكمل شامبيون دوروب شامبيون بيزن قناه الزكي عاود ذانيتا شامبيون دي موند 7 يمون حرام غريزه ركو حرام شامبيون دوروب شامبيون فرونس غريزه كريم بوحو شامبيون دي فرونس ايوي لا فينال رخو قاتو سين تغا المغرب توغا دي سيليكسيون المغرب ومن بعد رخو دانيتا ترينارا غريزه محمد امي عاود غريزه نيت 4 جزائريين ثلاثه شامبيون فرون ثلاثه السن غريزه نيت المهم الحمد لله تاسنت غاري بلي ما نركوز لقا نغليت ندير تراسبوار وني خصني ثاني شامبيون دي موند نغدوي ناس كانت تبقى ناس روح غاسله ماذا كيسرم ديفاس الحمد لله لي تراسبوار راني كدور من دوما ربي العالمين اذا يعاونن وكساي القوه راني ثمني ما يدا سنيز نلقى التليفون هادي ترى غادي قريت اكيد كيغارني بغا يسرم قاري Toutes les personnes de Nador, à la base Saïd, je m'entraîne avec Salem. Salem nous aide à faire de la boxe, à travailler la technique. Grâce à Salem, tous les jeunes ils viennent, tous les jeunes du quartier. C'est lui qui nous a appris la boxe. C'est grâce à lui que j'ai commencé la boxe, les esquives. Et Masha'Allah, on est une bonne équipe et Salem m'apprend à coacher les autres maintenant et petit à petit on va faire des projets Inch'Allah. السلام عليكم جماعة نادور، إن شاء الله كل بخير. سمير غبان معكم من الجزائر. والله نترينيو شويه برا باسكو لا صال مبلعه لا صال اجل كورونا هذاك المرض. الله يحمينا من هذا المرض ان شاء الله. جبتينا البوكس مع سلام، هو اللي علمنا، هو اللي نعطنا لي سكي في البوكس كنا صغار، طلعنا ولنا شامبيون فرنسا ما شاء الله. ودابا نترينيو برا ان شاء الله كنا الحال نرجعوا لا صال وهكا الحال ان شاء الله نكونوا كل خير. بسلامه. Salut, je me présente, Dos Santos Trésor, combattant de MMA.
J'ai commencé ce sport il y a 10 ans. Je suis plus spécialisé dans l'anglaise. Je m'entraîne avec mon coach Salem, qui est vraiment le meilleur dans ce niveau-là. Mon club est en Allemagne, à Offenbourg. Je suis actuellement champion d'Allemagne, champion intercontinental. Et j'ai fait mon dernier combat à Europa Park en Allemagne. Et voilà, en gros, j'ai un très très bon niveau en boxe anglaise. الناس صحابي حرام من مرة السبب قلنا سبورة الرياضة قات والدي عام 72 سيب لي غا الرياضة يبوكيس ذي النظر وميتو غنظر عز ترى غنسمى ملاكمة مدينة الملاكمة النظر وميتو غيحرم لي قديما ميمون مخاطر عمار علال موروبي محمد تسينو خوفري حتى في حنزان الخو من داش غايدير نفقديت نودين قاضيني 4 دي حنزان عاد قيمنا 4 مساكين وإخساق تتغذي المسؤولين غيزان فيديوليا ني بغينا تعاود يسحابين الجمعية هذا تنقي تكريمي عمار العلا الموروبي حمد الفلاح ثلاثة بوسيا الدواريتي ذي ندينا الدوار ذي قديما ينيتو غا بنادم نكوا ذي النظر نتفرو الزيت انهم يقنتو غا بوسيا الدواريت عمار تواد زيت نتفكا مقع